سبحانه أبقر مجنبار وطاهر نايدك الناي وشت انت ساينك الآخر نسلام نرحوان نوادق نمكن نسندق الأما نعيبه نحارنت ندحنت اسمنا وتروفويا كاب منستري مكلخال مكونن حبريتان غوسغواسن عزوز لباوي سلامتنا يبصحكم كبراتن كورانن تخاتلتي مدوالتا كميك انيخم بمعبل فنو اري تي في ابيلا داي سراويت حيلتات مكلخال ايرترا التقالح مدوالتا نلمؤون مدباتا بسرعه تسناديو ناباخم زقربوا لساعات حجيوم مكتتالكم بخبري نعدم واتا ازمن ناب نايلومي زرزر تحستو مدباتنا مس نسجر فلما تسرع زلو قعزو والتا ناب حيلتات مكلخال ايرترا بمخاد ننطفتات اهدوك في السراويت 10 شوعات زملكت حد تحستو سنيدو مصيلو غازيطنيانا سامسون توكوم كم حبيرتاو نمويا محدار تخرات غيرو استخايده سلطنات اهديو قال كبلنا مو نزرزر تحستو اتمدب بحبار انترانايو كمي أبلات استوديو إيري تيفون ناباخم كحلفوه تدالي مالو نغيد مريحنا زباو جنبار كابزي قارص ناي قالس غعزون كاب كالوت ناي قالس ودباتن تمكروتات بمقسام نزدريو بقعتنا يمرارحا امم محللافو وترو مستعاريو سلازي يمبار ابتعت زخونه يكون كنتات زي قارص مسرح ممهارن مستمهارن حدا كابتي از ودب كاب اجر تقلو اتحيزو كمتكل كسرحلو زصنحه زيغاتات بنقحت توديبوم زسرحلون عقمهم زمعبولون كينيو سجيروم كما بيوم زنقحلون زمهرلون منقد مفتار كعا ناي وترو بحلين ناي زودبيو إذا بحل زي إمبار ناتنا تامتيو منفس تورا راسي سرت أمنت زعقوخا أب مسار حيلتات مكل خالون زي قارص مدى بوليتيكاون أكاديميون تمرتي ككموت النايتن أهدوتات يسرعيو فلتات مقسام يسنح اللي زيد ليو بمخانو أبالات حيلتات مكل خالون قلنا حلوان ما أتوتاون اتفتاتو من نتعزر كابانا عرفت جزيوم أبتمرتي يحلفوا أبالات مدى بوالتا نوعلو حيلتات مكل خال نمسناد كاب أسمر أنا غيلنا سنعفا حالفنا كباب منخصيتو بزبز احنالو أبدرت ربانا عيني كاميرانا سحب تريا يتسانيحنا أبالات كفل سرعيت 10 شوعات نتزنبرك أزعكي عجبهم أبصعق ما أدت مرتي تتساميدهم يرأيو ولا كوانا أقل من قدنا انتخونه سرحنا بغندن وعلونا يزي سراويت مسناد بمخانو كاميراتاتنا ووالدنا نلت أبسرح أتنا نا أدالوتنا يزي مدب مبري كوبنا أبستو كسنالو بحصر دلي أبي هزباو سراويتنا ويك أب سراويتنا عامتها وطنا له زوت انزخان كل مدبات كابت الدقيقة جميرس كعتي سلطاناني حالفتي زوهاب ماستر بروغرام الله بمسارة ماستر بروغرامناها إذا حجي دراهم مو ذكاية دلوني حالفت تمرتيو إذن حالفت تمرتي زي كاب قدم حيسو مالت أب تزامات سلام هالو أبو تادراهم هالو سلطانا حقازنا يسرح سلزخوني بقعتنا حالفت كم نمبال سلزخوني أسأل دواب سلطاناي السلطانا زي بب درجيو ناي مرحت مسارع له ناي مدفع عجلو ناي حالفتهم دراخو مقالت غانتان مقالتان حيلي دوهاب له كوموها ناي إزبطولن مالت ناي مقالت بطولن له علامو اندحرئنا بقعت حالفتي كم نمبال حدا حالفتي دي بقيعو
أهادو خم محاضر ويهادو كأليك اللي ما جمرت أخبك عزلو حلافيو إما أبتم تحتوت مسرة ويكا أبتي قلفنا يسرح دلو حلفتي بقعتني مترايو هو جزي مدبناي حلفتي مويا وتادراو صحباتنا حلفتي زبلني كل جزي أفتح عمتاوي وطن كدارو خلو بقولوا بالعالي زمرت مدبات كتعات مزمز مدبات هواهيد كان عمتاو مدب تدالو جا أفتح عمتاو وطنا ويفتح عمتاو مدبنا وتوكينيو شرح جزي مدب زي عندهم حلفتنا يزهروا استفاري حلفتي مريح مسرع جميركا كمون ناي غانتان ناي حيلن نبينو ناي مرحت بطلون نبينو دا غبركا ايتي وتادرو مياو صحفا دواب اجي زمربزي كام لويح درجا لويح غزي زكايد عمت زكايد ولو غزي عمت زكايد لو مناتكا حلفتنا تخاو زل الموضوع بعبيو نتزلوم فلتات ندربلو خول منتي قصالي بزي مقراص عمت زكايد زي حجي أنت ويدراكم أزيد الله بترجع حلفنا دمسي زي سلطنة زخا كل جزء عمت نكايدنا خاب صفحي ملح مسرع كسب زي بطلنا مالتي زي صفحي زي ويكاز حلف الزن حلا سلطينو بكل مداي بوليتيكاوي وتادراوي بسلطاون تكنيكاون حلا سلطينو أنت بتحتي تزركب أهادو نخسلطني تعلمه هجي بكل نجار متن نايت أهادو إذا قلت لك أنا أخذ صفحي راح مسرع قانتا حيلي زبط لني جي زي هو تدروا صحفات تدروا مصحفتي تصحي تماهيرهم من القوا بوليتيكاوي وتدراوي بسلطاون تكنيكاون زياده بقعات دليبهم نتيب تحتيهم دلو هادو نمبقعيتي كند علامه مالتي قالسي مسرح متخخ ولدتاتيو اتحاد يحلف اتخالي يتكو بفلي ابصفه حلافነት ዘሎ አባል አማእዛን ናይ ተአሃዱ በመኻኑ ምዑዝ ትክ በኩሉ መምዘኒታቱ በቁዕ ዝኾነ ሰብ የድልይ ተባዕ ውፉይ ሐቀኛ ሚዛላዊ ሓላይ ትኩር ትስፉን መትከላውን በዓቢኻ ሃገራዊ ወዘተ ገለውሕድ ካብቲ መምዘን በቃት ሓደ አዛዝ በመኻኑ بخلون بقع زخانة عزاز خاء بقع هادو يفتر سلازد ما يخفل سرايت عسر شوعتن بقعت مرحتا أب مبرخ ليتنك أترن أم مسعر تركب مجمرة بالدرجة أنا زكاير نعم مرحت مسار كورس بيني مرحت مسار تراجع تقال له حدا كورس زكاير بحريو ناي مرحت كانتان مرحت حيلهم كورس ما حدا بيني كاير بحريو خان ناي مرحت بطلون بيني كاير سلازي تي أب درجة خفل سرايت نكاير وملب كاب إز كانتا كاب إز مسرع جميرو كتاب إزسات بطلوني يزكاير نزي زكايرو ممهاران لما أزاز كاب إزغفل سرايت الكوبوم إزغفل سرايت اللو إزتات براجيد اللو راح بطلون اللو استفات بطلون ما اللو مسؤومون كم استفات ناي أنا فرناك في سرايت لما نتمرتي زكايرو ممهاراني جيت ناي درجة ناي مهاران ناي تسمهارون تفتات نزقت الكات نخيل مصر تبقى ثامنتايت لنا أب كله أب إذن قصرن أب محدرة أب باريات نعزستيك وجبروه زلوا مس أبلاتهم مستحتيهم مسلعليهم أجابا بمهارة من سراويتهم كم يجرمكم هروهم دلوا نجزء أرسو بقعة تخصاقب نبال تبات تخصي رخكب ويك أمر رخبيتات حدا خابتي دحية لسوزغوني كومو أبسليان سرسليان كم سراويت كم حدا أهدو فلتقو زلوا كم زقدم أبيلو دلو بقعة حالفتي مستعبي بقعة حالفتي كم مسدبل زياراتي تحت حلفها ويكات تحت أبالك أسل دحيل بز مسر زي إتي سلطنا زكايد سلطنا زي عمت زكايديو الجت رادي كونس نفسك كم تدركو أم ماستر برنامجنا يسافر بمسرة ماستر برنامج سفر خا السلطنات كايد ولا بتوتر رخونات ندها لنا كاي ترى فخمان بقعت حلفتنا كم نبال سلطنات نكايدن
ولا كانوا وحده يكون حصر تكايد إذن كم درأهم كلت كورسينا كاينا أبت قدامي كورس كعميتن كلتن هون حجة أبز كورس كعميتن كلتن زي كانتان إذا حايلين دكايد له سلطانات كوم مزنهم كابتي كفتاتنا يتخفل سرايتهم ناي براجيت نخل دحوسه ويكاد نخل تأمري إذا تمرت خمس رأخة عمل زكاية أغلب منهم مسارحنا هقول كذا نعمين هبز عمل زنا كايدو خا كل جزء فلتت عند وسر كحطيت كل زبز الحالة في الرأي كذا لو يكاستمهراي بس حتى مكروز لوي انتهى جند ليها استمرت الزريعة خا ترى السجاير كلي خا زيادة مع زخون مالتي لازم نزب قمت أتي خا أهدو عملوا ماستر بروجرام بمثله كان ما أكلنا في عن العلي كأس الحمد لله مربات على نماتي الزبز المهارات مرتي وتعذر وصحفات له بوليتيكال صحفات كله مالتي نغلتي تقالنا هنا استمرتنا كايدو كم تخجلت عن حقا أسات شوعة ساعتي مع التوزيع صبوك نقسم علينا عمتها بأن ريو بأنه زت مرتقى أبصرحنا خعبلوت النام تنا يزغي تقبلنا بتاعم صبوي تقدنا سنتهم كتريهم كلها خاصي مالت سنتي زي فلت ورنبر زنبرون مفلات أزيهم قدساتهم بزح حتتات ويني حتو صبوق حتتات كان عخا ممهر نعوم كتمرسي دسب لك حتتاتي مالتي حتتاتهم ملاس بعضنا نحن خابت زلنا فلتت حتى تاتم من لسلنا مالتي سلطنت أبلت كفل سرايت 10 شوعته نزغسمو فلتت بغمز الصعب قلصو وزي تمرتزي بحافشا أبتي ناي رخكب على فاينانس على محدر على أجابة مهار على الزن قصة سرنا على بحافشا أب كبابي سلة على تعليم على بحافشا كسب شومنته وتشعت زخنو إنا نمهر دلنا حجي هذا عزازين تاي خسرح خمس خيل مجمرة نفسها تفلت دحريون أحدو كتمرح تونكا أحدو خم يقرق كتمرحو خموهانو كل زت قال لي مالتي مسؤول ناي محضر له زعبا ملكة زعبا ركب مالتي خم يقرق كتراخب تخيل نحن جو أب زقات مكة صراحة عنق فاتات قالها يقات مكة إلنا أبزي بس إحنا لنا مالتي تمرت جينا قصلي مالتي كسب حجيكن سبقنا قصل لنا مالتي كابزي بمقصال تدالي زلو تحستو مس النرئي نصقنا أصوار زملكت استسناد مدبيو غازيت انينا بيتي ال مسقنا ناب معسكر أصوار ميكا 74 قصاتو قعيزا نيرا دهساسا بزعبازي انتاين كمين نيرو زيادة كاب تحستو إنا كنعزب تدالي له رئسخا مخال كند حمرت إيرتراو زيغايو كاب اوان قدلي سرت رئيس مركوسا دحرنا صنتون عبصلاتات هاجر مريح متكل كوينيز قصل زلو حيلتات مكلخال إيرتراون أكال نايز متكل كمخان متن زي السلاسلو كل مدايا والسرحات نرئيس مركوسا ما أكل زقبريو كل نجر معلخا بنفسها نتبل حتو سلازخونت سويدس دولني وسوس سلازخونا خا بجبراوي أبو بجبر تماهيرنا بجبر أبتدل على درجة بس إحنا عملتي أكل حيلتات مكلخال إيرترا زخونة ما أكلت جنا أصوار ميكانيزد 74 مبار
ካብዚ መትከልዚ ብምብጋስ ኣብ ምጽጋንን ምስናዕን መቀያየሪ ኣቑሑ ፎኮስትን ከበድትን ብረት ዝነጥፍ ዘሎ ኣሃድ እዩ። እዚ ክፍሊ እዚ ኣብ ስራሕ ይኹን ብኻልእ ምኽንያት ካብ ኣገልግሎት ደው ዝበሉ ወይ ሙሉእ ኣገልግሎት ዘይሂቡ ዝተፈላለዩ ብረታት መቀያየሪ ብምስናዕ ናብ ንቡር ብምምላስ ኣብ ኣገልግሎት ከም ዝውዕሉ ይገብር። ማእከል ጽገና ኣጽዋር ሜካናይዝድ 74 ካብ ኣሰር ኣሃዱታት ከይተፈልየ ኣብ ርሱን ኩነታት ከይተረፈ መዓልትን ለይትን ናይ ጽገና ደገፍ ዝህብ እዩ። ቀዳማይ ወራር ኣብ ሓሊበ ዝበሃል ጽገና ኣጽዋር ተመስሪቱ ምስ ኤምዳድ ማዕረ ኤምዳድ ምስ ኤምዳድ እንዳተሓጋገዘ ነቲ ግንባር ይቕልሶ ነይሩ። ኣብታ እንዳ ጽገና ዝነበረት ጽገና ዝፈልጥ ሰብ ይነበራና፣ ብረት ዝፈልጥ ሰብ ይነበራና። ግን ብናቱ ተገዳስነትን በቲ ደገፍ ናይቲ ውድብን ብተመክሮ እዩ። ብተመክሮ እንዳዓበየ በዚ እዩ። ከም ጽገና ንመጀመርያ ከም ተመክሮ ናይ ግንባር ኣብ ናቕፋና ጀሚርና ማለት እዩ። ድሕሪ እዚ ሕጂ እቲ ኩናት እንዳዓበየት ናቕፋ ሓረ ምስ ወፅአት ናብ ዓበት ካብ ዓበት ደቀ ኣምሓረ ተረን ናብኡ ኣብ ክልተ ግንባር ሰለስተ መቐለ ኢደ ስራሓት ከዓ ኣብ ክልተ ተመቒልና ማለት እዩ። ስታፍ ጽገና ኣጽዋር ሜካናይዝድ 74 ፈለማ ምስ ምጅማር ብረታዊ ቃልሲ ንጥፈታቱ ብውሑድ ዓቕሚዩ ጀሚሩ። ኣብ 1974 ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ነቶም ክዕለሙ ዝመፁ ሞያውያን ኣብ ብሌቓት ብምእካብ ንጽገና ኣጽዋር ሓዊስካ ኣስታት 7 ክፍልታት ኣቆመ። ራሕባ ዝተሰመየ ክፍሊ ጽገና ኣጽዋር ድማ ንጥፈታቱ ኣብ ማይጨው ከሰላስል ተወሰነ። ነዚ ጽገናዊ ስራሓት ንምክያድ ዝሕግዝ መሰረታዊ ትሕተ ቅርጺ ብምድላው ከዓ ኣብ 1975 ንጥፈታቱ ብውድብ መልክዕ ከካይድ ጀመረ። ኣብቲ እዋን ምስ ምሕራር ዝበዝሓ ከተማታት ኤርትራ ክፍልታት ናብ ደቡብ ተላኢኸን ንጥፈታተን የካይዳ ስለ ዝነበራ ካብ ኣገልግሎት ወፃኢ ዝኾነ ብረት ናብ ደቀ ኣምሓረ ተላኢኹ ይጽገን ነበረ። በዓል ዓዲ ሓወሻ ትሒዝካ ናብ ደቀ ኣምሓረ ይመጽእ ነይሩ እቲ ጽገና ዝተበላሸወ። ካልእ ናይ በዓል ጸሮና ከባቢ ናይ ዓዲ ቀይሕ ከባቢ ዘሎ ናይ ዲብያ ኣሃዱታት ዝበላሾ እዚ ሓደ ዓብይ ጉጅለ ነይሩ። እቲ ጽገና ኣጽዋር ብዓብይ ኣሎ ንዑ ዝሕግዙ ስፔራት ዝሰርሑ ዕንጨይትን ተተሰይሩ ሰደፍ ሰሪሖም ዘዳሉ ብዝኾነ ይኹን ብረት ኣብቲ ዋንቲ ጠጠው ዝብል ብረት ኣይነበረን። ኣብ ምርጋእ ይኹን ናብ ሓደጋ ኣብ መድረኽ ዘሎ ጉዳይ ዝኾነ ተኾነ ወጥሪ ሃገረይ ወጥሪ ዝዓደይ ወጥሪ ሃገረይ ይዝብል ኣብ እዋን ምዝላቕ እዚ ክፍሊ እዚ ካብ እግሪ እቲ ዘዝልቕ ዝነበረ ሓይሊ ሰውራ ከይተረፈ ናይ ጽገና ኣገልግሎት እናሃበ ይኸይድ ነበረ። ነቶም ኣብ ቀጻሊ ውግእ ዝዓኑ ዝነበሩ ኣካላት ብረት ምምስራሕ ድማ ቀንዲ ዕማሙ ነበረ። ኣብኡ ዝጥቀመሉ ነበረ ዓይነት መሳርሒ ዳርጋ ይነበረ። ዳርጋ ምን እንዳሓወስካ ቁራጽ ሓፂን እንዳረኸብካ እቲ ካብ ጸላኢ ዝረኸቡ ዝተሰብረ ንሕድሕዱ እንዳላገብካ ኣብቲ እዋንቲ ከዓ ናይ ምዕራባውያን ኣጽዋር እዩ ነይሩ። እቲ ግዜቲ ከምዚ ኢንፎርቲን ማስ ኤምዋን ከምኡታት ዓይነት እዩ ነይሩ። እቲ ኣዝዩ መብሉ ውሑድ እቲ ከላሽናት ዝነበረ ሓዲስ ስለ ዝነበረ ብዙሕ ዝስበር ነገር ዝነበረ ሲማኖፍ ገለ መለሳት ገለ ኣዝዩ ውሑድ ትሑት ደረጃ እዩ ነይሩ ኣብቲ እዋንቲ። ከረን ኩናት ምስ ተዛዘመ ኣብቲ ናይ ከረን መልሓዝ ጽፍሪ መዶሻ ዝበሃል ኣካላት ናይ ዶሽካ ክስበር ጀሚሩ። ሽዑ ኣብ ስፔራት ብጻዕቕ ናይ ምስራሕ ጀሚርና ማለት እዩ። ዕርፍቲ ዝበሃል ኣይነበረ ዝኾነ ነገር ኣይትዝክርን ኢኻ ብዛዕባታ ኣብ ድፋዕ ትፍጠር ቡኮ ንዓዓ ሲፍን ለይትን ምስ መዓልቲ ኢኻ ትኸይድ ብሬት ክተበላሻ ክትጠጠው ክትብል ይብላል። ለይትን ቀትርን እታ ተሰብረት ተልሕማ እታ ተቅየር ዝግባእ ስፔር ከዓ ይስርሓላ ስለ ዝነበረ ብኡ መልክዕ እቲ ናይ ደቀ ኣምሓረ ዝነበረ ጽገና ኣጽዋር ብግቡእ ስርሑ ያማሊ ነይሩ። እታ ተጸገመትና ኩነታት ኣብታ ዳሕራይ ዝነበረት ባሕሪ ኮትኮት ናይ ኣባላትና እዚ ናይ ቢኤም ዝበሃል ሰርኪት ኣለዎ ብኤሌክትሪክ እዩ ኩሉ እንትነው ዳርጋ ነዊሕ ባዕሉ እቲ ኣባል ኣባላት ባዕሎም ሓኾት እንዳበሉ ትምህርቲ ዘለዎም ሰባት ኣጽኒዕና እዩ። እቶም እንታሽሙ ብክልሲ ሓሳብ ዘጽንዑ ነቶም ብዝግብሪ ዝስልጡኑ ሰባት
أو أخلو معرفة خوي نعمتين إسرائيل كلتين كفل مرفد بملئ تاج عباية كفل مرفد نبلا أب تسرح وقتواكو تسريحة أبي تسريحة أما رافيت أو ماشينات سلزناوري نحن خا حادة 220 كلتين كفل مرفد زي يقولوا سلطان قدن كسرح الله تبايلو كتعدى سلزت تسريحة مزيا بكل شناخاتها أبتخسخ أتفزيمها توكيسا حجي قليلا يكون كبداتا ل 10 كيلوغرام تخبداتا لبادة بزح قدوادن بزح سيستمن الله إذا قال إذا مسقال بريتات نيرو إذا مسقال بريتات كان حيل بحري اعتقنا بدي حرب على مقاتلهم كفلت الجنا عقم أبالاتون نمعباي كابشن شعت 183 جميرو استفل على سلطناتات إننا ودبك خيط جمرة دحرنات النتون أبالاتون زيادة تمرتي ناب تشاينا بملأخ عقم صابون ممعبال سريحو اتن تمرتي نتجبراو طرايز نبر مسرح سلطنا كل الصحاسبون بموسخ أما براخ عينتاو لوطي عبترا تتصاوته نتناي تسجنا سراح زيادة نمعبالن نمسفحن كأ كسبب جنبارات نزلوا أبالات سراويت سلطنا خمزو وهاب تجبره اتي أبشرن شعتم 178 أب عراق استمسرته بيت مرت تكنيكون ببزحي موياو من إسي بمفراي أم مسفحت سجنا أزوار عبي أبركتون برو موياوي عند أبوهم مكاين ديو ربط حتين ديو إنجيتي ديو استفل عليه موياتات اللوم أبزو خبابزي كسابنا هنسا أبزو خمز ترنفو أبتاع شعو زنبرت جنابرت تحر رحبة تبهل زنبرت أب أخم تترنفي تغيرو دي كجبر لني مبال سلزنبرت أدزيوم تمليخو يصليه تمليخو يصليه قال تمهارو وسيكا جن الشريفو دلو خالوتو نيرومو نزي زيادة حيلين مقبار دعلون بار يتعاقمي أبوتو ينيرو ببقوانو دا قبركا نبرا سلطاناتات نيرو دا حرون كاب توساخي دقي مسداد السوم زفرو يوخا يادنا محاول قيدو أبي عين السلطانة متصبو درجايو بقوم مكال محاصيرو مالتي أبدا عند خنا خنات بتصبو خنات كم زلو أبزو خنا موتي بخل ناي عزوار صاغمات شكر زلو يبلنا قال كابتن بزا أحدو تسجنا زجبر اللهم زنبرو عينتات برت زو 23 مدفع 120 كلتن مليمتر 130 مليمترن بي ام ونش اف روكيتن كتقسي كال مسرح تسجنا أزوار قداماي كالأي سالساين رابعين تباهلو أبربعة درجات تخفافيلو يكايد حجي سجنات صار كل جزء درجة نايتبرت كتنقع الله قدامي درجة بزي زخونة سنقطة كال أي درجة عند حربة عنا أشنا قرأ ندبلا شوي يري إكاي كتسجنا الله نبت نفس هاي درجة نبرة عدل تشتغل قالوا خبصر حواساس بزخون أبز عتب زخونة مقص أتقبروا بمسارح كات تعقنا نزين مقباركا بقجلتات قيمنا نبقى مباراتنا ننقصاص كابتن تسليت نقصاص أبتدأ لا تخذ كات تسجنا معاجو معناته كابتن توزيعها خلا جزء تمويل سخس لذي عرّي نحن أبتي بوتا ناي بوتا كيناينا نزبرت نعرينا صحيحنا زوم زلوا أولاد كا أوش ناخديهم كسرت الحين معاجو حدا شامبكو شح أي مستوكسة تغير فعل علو أنت زي تغيروا شامبكو يرسنمو بخراي نفح كل يوم تنفحهم تطوبل وتيتو إذا بدحرين هذولو كم خينين عندريو مالتي زبرت زي قلت عفوا الله فريتيو حد معينة على كابز بولكوي أبصلاي دفترو راحت الشبران قال لي نجار يكونن سلزي ناس إنها ممسا حبي ترى زنبورو فريتي مالتي زي حجي زلاتو زي إسران سلسن ناي ماكينة ماكينة سكر كله يزي الزلا زي عنكلين أبز جزاي تسرحو أبالات الجنا أطوار أب أوان كينات كاب إجر نفس وكف أحدو كي ترفو بقربا يوم تسجناون اتفتاتهم زكايدو أب أوان تسجنا مكايري أقحم الزدل دما نتم بوشت أو عقمن زمناويان ماشينريتاتن أو وشت أحدو استسرحو مكاير أقحو أب أقلقلوت كم زوعلو يقبر لذي كساب كم زخديم سريحمو قليل أبركتو كا أبركتون نزه أجر كا كابتم أو حسومات بهالو منسيات زلوا منسيات لا مالك أبز حج زلنا درجة دارجة معرينا هنا خن بلون
أبصبو درجة الله زخون نجار أي تقومون نحناهم بتمكرهم صوم سلزلنا عند تدقاقفنا زجمنا ناي زجنا إيرلين مالتي وكساحجي يسرح له. أبجزي برتاو قالسي استمسرته ستاف زجنا أطوار أحدو ميكانيزد 74 نمبار أبز أوان فلتت زعاتقون بقدايم أبالات زئليون من إسيات حقيفو نتفتاتو عمكياد يركب زم من إسيات زلوم توفاينتن ناي سراحوان دما نتحدري كسكومو زعاتو ومبتعا بقبري صرحلو خمزلو زملكت هياو أبنتيو في خلق قار عمك يخون نفعليكا عم تغزلو قداي سخون التكون وتهاجري وترزعدي وتهاجري هاجري يسبب علي لا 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 ንንጥፈታት ኣሃዱ ጽርበት ሓጺንን ዕንጸይትን ሚኒስትሪ ምክልኻል ዝምልከት ዝተዳለወ ትሕዝቶ ኣብ ዝሓለፈ ፈንወና ቀዳማይ ክፋሉ ኣቕሪብናልኩም ነርና ንሎሚ እውን ካልኣይን መወዳእታን ክፋሉ ነቕርቦ ኣለና ልኡኽ ዋልታ ደጀን ተኽለዩ ናብ ዳዕሪት ተጓዒዙ ነይሩ ምክትታልኩም ባሕበር ቀጽሉ ኣብቲ ድሕረ ባይታ ናይቲ ትካል ክንበጽሕ ከለና መጀመርታ ትካል ምስራቱ ካብ ሜዳ ዝተበገሰ እዩ ስራሕቲ ዝበሃል ዝነበረ ዝተበገሰ እዩ እዛ ትሪኣ ዘለኻ ካሳፎርቶ እያ ዝበዛ ግዜ ካሳፎርቶ ካብ ደገይ ዝመፅእ ነይሩ ንሕና ግን ዘለና ዓቕሚ ገዛ ፍርያትና ብውሽጥና ብዓቕምና ከምዚ ባዕልና ፈሪና ነዳልዎ ኣለና ማለት እዩ ካሜራ ተቆራሪፁ በቲ መስርሕ ተዓፂፉ ናባይ ይመፅእ ኣብዚ ናይ መወዳእታ ቅርፂ ንክሕዝ ማለት እዩ እዚኣ ቶርኒዮ ትወፅያ ቅርፂ ካብታ ማሽን ተቆሪፃ ከመፅኣት ንመዓቐን ኣነ ካብዚኣ ቅርፂ ውፅአ ስራحتنا ናይ ሰጋህ እንገብራና መወዳእታ ስቆጥረ ገና ጨሪድና ነረክቦም ማለት ነው እዚያ ፎርማ እዚኣ ኣገዳሲት ተብላ ንምንታይ እዚ ፌስ ናይ እዚ ቅድሚት እዚ ኩሉ ግዜ ንቅድሚት ዝሪኦ ኣካል ናይ ሰብ እዛ ፎርማ እዚኣ ኩሉ ግዜ ደጊሓ እያ ትርኢ እቲ ሰብ ከዓ ነዚኣ እዩ ዝበህጋ እዚኣ ክስራሕ ከላ ኣብዚ ቅድሚት እዚ ነዚ ማዕፆታት ዘለኹ እቲ ፋብሪካ ከማን ከም ሓቂ ዋላ ምስኡ ተኣሳሲርና ክንገልጾ ክሳብ ኤክስፖርትን ዓዲ ጤናን ገለምታት ብብዝሒ ዝኸደሉ ዝነበረ እዋን እዩ ማለት እዩ እዚ ትካል ልዕሊ 100 ሚልዮን ርእሰ ማል ዘለዎ ኮይኑ ኣብ ትሕቲ ቅርፂ እውን ገዚፍ ወፍሪ ብምግባር ህንፃ ቤት ጽሕፈት ኣዳራሽ መቐበሊ ኣጋይሽ ጋራጅ ዓይኒ ምድሪ ኣባይቲ ሃኒፁን ጸጊኑን ኣብ ስራሕ ከም ዝውዕል ገይሩ እዩ ብተወሳኺ 16 ክፍልታት ዝሓዘ መንበሪ ኣባላትን መዘናግዒ ማእከልን ዘጠቓለለ እዩ ኩሉ ዓይነት ነቲ ኣባል ነቲ ስራሕ ዘድልልና ንገልጾ ክህነፅ ተኻኢሉ እዩ ኣብ ውሽጢ እዚ ኣብ ውሽጢ 26 ዓመት በብእዋን በብግዚኡ ኩሉ ፋሲሊቲ ክማላእ ስለ ዘለዎ ነዚ እንዳማልአ ይኸይፅን ናይ መዘናግዒ ማእከል ኣለዎ ኦሬዲ ሪኢኹም ኣለኹም ኩሉ ሰራዊት ክዘናግዓሉን ክፃወተሉን ዝኽእል ኣተኣሳሲርና ኢና ነቲ ህንፃታት ክንሃንፅ ፀኒሕና ማለት እዩ እዚ ትካል ውፅኢት ሓፂን ዕንፀይትን ታፒሰሪን ዝኾነ ብጠቕላላ ካብ ዝነኣሰ ክሳብ ዝዓበየ ዘፍሪ ኮይኑ ናይ ኣሉሚንዮም ስራሓት ድማ ኣብ ምብግጋስ ኣሎ ቤት ፅሕፈት ትመና ቤት ፅሕፈት ዕቃበ ንብረት ቤት ፅሕፈት ዕድግን ቤት ፅሕፈት ክፍል ትምህርትን እውን ንጡፋት ጨንፈራት ናይዚ ትካል እዮም እቲ ትካል እውን ውሕስነት ክህልዎ ንቐፃሊ እውን ትካል ከም ትካል ኮይኑ ትካላዊ ኣሰራርሓ ክትኣቱ እንድሕር ኮይኑ ኣብ ክንዲ ፍንው ዝኸውን እውን ብዓቕሙ ማለት እዩ ወፃኢታቱ ብምስላዕ ብዓቕሙ ብዝተፈላለየ ሓፁር እንዳገበረ እውን ገለ ክፋሉ ከዓ ብዚንጎ ገይሩ ነቲ ዘሎ ኮታሲ ሃኒፂ ወይ ሰሪሒ ወይ ሕጂ ዝኾነ ነገር ኣብዚ ክጋጥም ዝኽእል ነገር የለን ናይ መኪና ምእተው ንበይኒ እዩ ናይ ሰራሕተኛታት ናይ ዓማዊል ክመፁ ዝኽእሉ ምእተው ከዓ ንበይኒ እዩ ማለት እዩ ኣራይ እዚ ትካል ክፍሊ ምህርቲ ኮይኑ ኣብ ትሕቲኡ ከዓ እዚአን ኩለን ወርክሾባት ጠርኒፉ የመሓደር ማለት እዩ ከም ዝፍለጥ እዚ ክፍሊ ትመና ኮይኑ ካብ ክፍሊ ምህርቲ ዝመፀና ንጥረ ነገራት ወይ ነቶም ስራሓት ሓፂን ወይ ስራሓት ዕንጨይቲ እንብሎም ከመይ ጌርና ዋጋ ነልብሶም ማለት እዩ ግቡእ ዝኾነ መስርሕ ተኸቲልና ከመይ ጌርና ዋጋ ነልብሶም ማለት እዩ
ዕላማ ናይዚ ትካል ኣብ ሃገርና ብሓፈሻ ብፍላይ ከዓ ኣብ ዞባ ዓንሰባ ዘመናዊ ስራሕቲ ውፅኢት ዕንፀይትን ሓፂንን ንምቕራብ ኮይኑ ብቐንዱን ብዓይነቱን ብቕዓቱን ደረጃኡን ዝሓለወ ፍርያት ብምቕራብ ጠለባት ሚኒስትሪ ምክልኻል መንግስታውያንን ዘይመንግስታውያንን ትካላት ኣባላት ሰራዊትን ህዝብን ንምምላእ ብርትዓዊ ዋጋ ምቕራብ እዩ ሕጂ እዚኣ ኣብዚ መስትያት ኣሎ ኣይተዳለወላ መስትያት ኣብዚ ኣሎ ቢያኖ እውን ቤትረይ ናይ እዚኣ ማለት እዩ እዚኣ እውን ብሙላእ እዚኣ ስእሊ ኣለዋ እዚ ከምዚ ስእሊ እውን ኣለዎ እዚ ኣይትጉደት ይኮነታ እዚኣ ስእሊ ቅርፅታት ኣለዋ እዚኣ ናይ ኣንጎሎ ኢላ ትፅዋዕ ማለት እዩ ናይ ኣበት ዲዛይን ይፅረበሉ ማለት እዩ ዲዛይን ኣለዎ ከምዚ ዓይነት ፎርማ ዝኾነ ኣለዎ ማለት እዩ እዚኣ ድማ በትረጉፈይ ኮይና እዚ ናይ ኣቑሑት እዩ ጨንፈር ናይ ትካል ዳዕሪት ኮይና ከፍ እንዳ ሓፂን እያ 22 ኣባላት ኣለዋ ካብኦም ኳትዮም 5 ደቂ ኣንስትዮ ማለት እዩ ዝበዝሐ መሳርሒና ናይ ጉልበት ኮይኑ ማንዋል እዩ ንምስተኻለ መጠን ካብቲ ዝሓፀረ ካብቲ ዝተሰሓተ ናይ ሓፂን ስጋብ ዝለዓለ ንምስሊ ምክልኻል ዞባ ዓንሰባ ዝሓተተ ሰሪሕና ንቐርብ ድልዋት ኣለና ማለት እዩ ካብ ዓማዊል ዝመፅእ ጠለብ ብዝተሓተተሉ ብዝሕን ዓቕንን ኣብ ግዜኡን በቲ ዝድለ ዓይነት ብፅፈት ዘቕርብ ጥራሕ ዘይኮነ ካብ ዓማዊል ናእዳ ዘትረፈ እዩ እቲ ትካል ብጠለባት እዩ ብጠለብ እዩ ትሰርሕ ብጠለብ ክሰርሑ ከሎ እቲ ስራሓት እዚ ኣቀዲመ ድገለፅክዎ ብመሰረት ጠለብ ናይቲ ዝቐርብ ዘሎ ጠለባቱ ኣብ ግዜኡን ኣብ እዋኑን እዩ ዝቐርብ ግዜ ኣይወስድን ዋላ ሸውሩም ዝበሃል እውን የለን ምክንያቱ ዝመፀ ኣብ ሰዓቱ ኣብ ግዜኡ ምስ ኩነታት ዘሎ ሓፈሻዊ ኣማዛዚንካ እዩ ሕጂ ተዓቆኑ ብዙሕ እዩ ክስጋብ ናብዚ ደረጃ እዚ ክንዲ ዝኣክል ርእሰ ክድልብ ከሎ ምስ ሓፈሻዊ ኩነታት ክትሪኦ ከለካ ኣበይናይ በፂሕና ከም ዘለናስ ክንገልፆ ንኽእል ኢና ማለት እዩ እሱ ጥራሕ ከማን ኣይኮነን እኳ ኣብ ህዝባዊ በዓላት ክኸውን ከሎ ብሃገር ደረጃ ዝግበር በዓላት ፌስቲቫላት ብምሉእ ኣብ ዞባ ዝግበር መደባት እዚ እውን ሓደ ምስኡ ተኣሳሲሩ ምስታ ዝኸይድ ማለት ቀዳምነት ኣብቲ ዞባ ዘሎ ትካል እዩ ምስቲ ዞባ ተኣሳሲሩ ይኸይድ ኩሎም ነዚ ዞባ ንምምዕራፍ ከዓኒ ንጥፈታቱ ከዓ ይሰርሕ ኣብ ርእሲ እዚ ሞያዊ ዓቕሚ ሰብ ኣብ ምዕባል ከም ሃማማት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ምስ ዝኣመሰሉ መሻርክቲ ትካላት ብምትሕብባር ሞያዊ ስልጠናታት ብምሃብ ናይ ስራሕ ዕድል ከም ዝረኽቡ ይገብር ብብቕዓት ዓቕሚ ሰቡ ተወዳዳሪ ንክኸውን ድማ ብመንገዲ ፋይናንስ ሚኒስትሪ ምክልኻል ምምሕዳር ሚኒስትሪ ምክልኻል ቤት ጽሕፈት ሓላፊ ጠቕላሊ ስታፍን ከምኡ ድማ ብኣባላት ምምዕባል ትካላዊ ብቕዓት ኤርትራ ቀጻሊ ኮርሳት ይህብ ከመይ ጌርና ንብረት ነቕርበሉ ከዓ ቀዳማይ ናትና መሳርሕት ማለት እዩ ክፍል መኽዘን እዩ ማለት እዩ ካብ ክፍል መኽዘን እቲ ግቡእ ንብረት ንዕኡ ዘድልዮ ተሓቲትሉ ብግቡእ ወፂኡ ናብቲ ክፍል ምህርቲ ናብቲ ክፍል ስራሓት ፅበት ዕንፀይቲ ድዩ ናይ ሓፂን ድዩ ናብቶም ካልኦት ናብ ኩለን መደባት ይኸይድ ማለት እዩ በዝሃ እቲ ስራሓት ስርሑ ፈፂሙ ከዓ ብግቡእ ናብ ክፍል መሸጣ ይርከብ ማለት እዩ ነፍሲ ወከፈን ነናቱ ፓዲና ንጥቀም ኣብዚ ብክሬዲት ሸጥና ያፀናሕና ብረሲት ኣብ ነቕበለሉ ግዜ እዚ ተጠቒምና ረሲት ቆሪፅና ንተገልጋሊ ንህቦ ብክሬዲት ተሰሪሑ ዝፀንሕ ንብረት ማለት እዩ ኢድ ብኢድ ተሰሪሑ ዝሽየጥ ብመልክዕ ካሽ ኮይኑ ድማ ናይ ካሽ ፓድ ኣለና እዚኣ እታ ናይ ረሲፕት ዝበልኩ ኸ ብክሬዲት ተሰሪሑ ዝፀንሕ ብዝንቆርፀሉ ኣብቲ ተወዲኡ ንብረቶም ገንዘብ ክኸፍልሉ ዝመፅሉ ድማ ኣብ ረሲፕት ከፊልና ክሬዲት ናቶም ንዓፅወሎም ማለት እዩ ኣብዚ ኢድ ብኢድ ኣብ ንሸጠሉ ግዜ ድማ ክሬዲት ካሽ ሴልስ ኢንቮይስ ትብል ፓድ ኣላትና ነፍሲ ወከፈን ፓድ ንጥቀመለን እዚኣ ፓድ እዚኣ ምስ መለጥ ድማ ብሲኩዌንስ ኢና ንኸይድ ከምዚ ብዚ ክትምልከትዎ ፀናሕኩም ናይ ዝሓለፈ ፓዳት ተመዝጊቡሎ እሳ ፓድ እዚኣ ምስ ተወደጥ ቁፅሪ 15 ፓድ ንጥቀም ፀኒሕና ነፍሲ ወከፍ ቆፅሪ በቲ ምክትታል ንግዳውያን ትካላት ዝእዝቦ መንገዲ ማለት እዩ ሓንቲ ፓድ ከይወደአት ካልአይቲ ንቆርፅን ኢና ልክዕ ብላዕለዋይ ኣካል ንዝመፀና ትእዛዛት ኣግቢርና ድማ ነፍሲ ወከፍ ስኩዌንስ ብስኩዌንስ ንኸይድ محتاج عندنا عبانا مسمته نحنا
ክወዳደር ዝግብኦ ተኮይኑ ይወዳደር ክወዳደር ዘይግብኦ ማለት ደቃቅ ዕድግታት ተኮይንካ ብቐጥታ ክልተ ኣባላት ኣለና ኣብዛ ጨንፈር ተገዚአን ይመጻእ ከምዛ ዝብለካ ደለኹ ኸዓኒ ናብ መኽዘን ይርከባ ማለት እዩ ነቲ ዓጢቕዎ ዘሎ ዘመናዊ ማሽነሪን መሳርሒታትን ብምጉልባት ዝሓሸ ቴክኖሎጂ ኣብ ሃገርና ብምእታው ሞያዊ ብቕዓት ክኢላታት ክብከም ዝብልን ጽፈት ምህርቲ ብምምሕያሽ ናብ ዘመናዊ ኢንዱስትሪ ዘሰጋግር ደረጃ ከም ዘብጽሕን ምግባር ገለ ካብ ቀንዲ ዕላማታት እዩ እዚኣ ኮምቢናቶ ትበሃል 6 ዓይነት ስራሕ ክሰርሕ ግን 6 ማሽን ተክልሲ እዚኣ ናይ 6 ማሽን ብ50 በጠቃላላ ሒዛቶ ዘላ እዚኣ መጀዲት እያ መጋዝ ትበሃል ጨደላ ጣውላ እዚኣ እታ መፅረቢት ቢያላ ታሕቲ ከዓ መፅረቡላ ጣውላ መፅረቡ ጣውላ እዚኣ ከዓ መንጎልያ ተንጎለላ ብኮረ ትበሃል እዚኣ ናይ ስኳድራልያ ክትፀርብ ከለካ ጣውላ ተዓሸገ ዝኾነ ይኹን ትቑረፅ በዚኣ ትቑረፅ እናዘርክያ እዚኣ ምስ እዚኣ እዚኣ ከዓ ቅርፂ ተውፅእ ቅርፂ ዲዛይን እዚኣ ተውፅኦ ቱቢ ትበሃል እቲ ምስቲ ዘለና ካልእ ግን ብልጭው ላዕሊ እዩ ብቕዓት እውን ላዕሊ እዩ ድልዳሊ እውን ላዕሊ እዩ ኩሉ ክትመዝንዎ ትኽእሉ ኢኹም ኩሉ ስራሓት ምክንያቱ ኣብዚ ዝኾነ ነገርቲ ዝስራሕ ስራሓት ብቕዓቱ ከተረጋግፅ ክትክእል ኣለካ ድልዳሊኡ ከተረጋግፅ ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚ ተወዳዳሪ እዩ ተወዳዳሪ ክኸውን ከሎ ግን ክብሪ ኣለዎ እንታይ ሕጂ ቅሩብ ዘኽብረካ ምስቲ ካልእ ኣብዚ ዞባ ዘሎ ዋላ ምስቲ ካልእ ኣብቲ ካልእ ዘሎ ከባቢ ፍኹስ ዝበለ ብምዃኑ እዚ ትካል እዚ ግን እቲ ብንፁር እቲ ሰሪሑ ዘቕርቦ ብቕዓቱ ዝተረጋገፀ ንዑ ዝምስክር እውን ዝኣሉ እውን ብቕዓት ዝብል ኣካል እውን ስለ ዘለዎ ነዚታት እውን ስለ ዝመዝን እዚ ትካል ናይ ሓባር ስራሕ ኣብ ናይ ሓባር ዓወት ከም ዘብፅሕ ካብ ዝስምረሎም ነጥብታት ኮይኑ ምስ መሻርክቲ ትካላት ዝምድና ምህላው ከም መትከል ዝኣምነሉን ዝስርሐሉን ቀዳማይ ሕማም እዩ ብዓቕሙ ግን ክግበሩ ዝኽእሉ ነገራት ይገብር
فتني سكون عكيداني وطلع شيراني نعقم حابني نعقم ملخي نعقم بلدا نعقم مملخو نعقم إلتا أنا بس عنكبو فتحت سلطة نعقم دبلا نعقم عندبا نعقم تخبري سبن سبحبري سبزناريو كوينو بكفي كحلون عرير انت ما نسبلو شيطان في سبزنار بكفي ما ايام كله سبزناريو كوينو بكفي كحلون عرير انت ما نسبلو شيطان في سبزنار بكفي وقفتني جاكانو سبزني وطلع شيلاني نعقم حابني نعقم ملفي نعقم بلدا نعقم تخبري سبنا سافرني بقال وعرف عبرو ما تقالكي ما تقولو الله وتبركو نريم ومعلو سلام كيفكو حلاو كحابلو لاني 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 سبزناريو كوينو بكفي كحلون عرير انت ما نسبلو شيطان في سبزنار بكفي ما ياخذ سبزناريو كوينو بكفي كحلون عرير انت ما نسبلو شيطان في سبزنار بكفي مباركز زخبركم تعزبتنا نلومي زبلنايو تحسطات مدوالتا نزي مسل نيرو اب زغصل بستفلي تحسطينا كنراخب دحن كنيوم